لېكسىيىمىزنىڭ ئۈچىنچىسىنى باشلايمىز، ئۈچىنچىسىنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. شۇنداق، ياپونىيە ئاسىيادا دۇنيانىڭ تەرتىپىنى ياكى ئاسىيانىڭ تەرتىپىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇپ ھەرىكەت قىلىۋاتقان بولسا، مەسىلەن، نورمال دۆلەتكە ئايلىنىش ئۈچۈن شۇنداق ھەرىكەت قىلىۋاتقان بولسا، جۇڭگو ئۇرۇشتىن كېيىنكى كونا تەرتىپنى ساقلاپ قېلىشقا كۈچەپ تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان دۆلەتتۇر. جۇڭگونىڭ كۆرسەتكەن تىرىشچانلىقى يەككە يېگانە تىرىشچانلىق. ئۆز ئالدىغا باشقا ئېلىپ چىقالايدىغان دۇنيانىڭ كونا تەرتىپىنى ساقلاپ قېلىشنى يەككە دۆلەت سۈپىتىدە بىر جۇڭگو ئىشقا ئاشۇرالايدىغان تىرىشچانلىق ئەمەس. جۇڭگو پەقەت روسىيەنىڭ بېقىنىغا كىرىپ، روسىيەنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈپ، دۇنيانىڭ كونا تەرتىپىنى ساقلاپ قېلىشقا ئۇرۇنۇۋاتقان تىرىشچانلىقتۇر. ياكى ئۇرۇنۇۋاتقان دۆلەتتۇر ۋە شۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان دۆلەتتۇر. ئېقىم مەسىلىلىرى ئوبزورىدا، ئېقىم مەسىلىلىرى ئوبزورى ژۇرنىلىدا جۇڭگو روسىيە دىپلوماتىيەسىدە جانىجان مەنپەئەت مەسىلىسىدە سۆزلەشكە بولمايدىغان مەخپىيەتلىك ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىنغان. 2013-يىل 3-ئاينىڭ 29-كۈنى شۇنداق ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىنغان. رەئىس شى جىنپىڭ رەئىس بولۇپ سايلانغاندىن كېيىن تۇنجى بولۇپ روسىيەنى زىيارەت قىلدى. شى جىنپىڭ موسكۋادا جۇڭگو بىلەن روسىيە ئىككى دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇق، زېمىن پۈتۈنلۈكى، بىخەتەرلىك جەھەتتە جانىجان مەنپەئەت مەسىلىسىدە ئۆزئارا قوللاشنى ئوتتۇرىغا قويدى. دېمەك، رەئىس شى جىنپىڭ جانىجان مەنپەئەت، تېررىتورىيە، زېمىن پۈتۈنلۈكى مەسىلىسىدە روسىيەنىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى قوللىشىنى تەلەپ قىلدى ياكى شۇنداق تەلەپتە تەشەببۇسنى ئوتتۇرىغا قويدى. دىققەت، ۋەتەندىشىم! 1949-يىل 1-ئاينىڭ 31-كۈنى بېيجىڭ شەھىرى ئەتراپىدىكى شىبەيپودا سوۋېت ئىتتىپاقىنىڭ ۋەكىلى مېكىيان جۇڭگو تەرەپتىن ماۋزېدۇڭ سۆھبەت ئۆتكۈزۈپ، سۆھبەتنى سىياسىي تاۋاكالغا ئايلاندۇرۇپ، ئۇيغۇرىستاندا يېڭى قۇرۇلغان دۆلەت ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەت شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى رۇس بىلەن خىتاي سىياسىي سودا ئارقىلىق ئېلىش سېتىشنى ئىشقا ئاشۇرغان. بۈگۈنكى شى جىنپىڭ موسكۋادا ئىگىلىك ھوقۇق، زېمىن پۈتۈنلۈكى، تېررىتورىيە، زېمىن ۋە باشقا جەھەتلەردە بىر-بىرىنى قوللاشنى، رۇسىيە بىلەن خىتاي ئۆزئارا بىر-بىرىنى قوللاشنى ئوتتۇرىغا قويغاندا، يۇقىرىقى تارىخىي سىياسىي سودىنى پاش قىلىۋەتمەسلىك توغرىسىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا جېكىلىدىمۇ؟ ۋەتەندىشىم، تاسس ۋە شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋىرى بويىچە، 1949-يىل 8-ئاينىڭ 27-كۈنى ئۇيغۇر دۆلىتىنىڭ داھىيسى ئەخمەتجان قاسىمى ئايروپىلان ۋەقەسىدە قازا قىلدى دېيىلدى. ئىككى دۆلەت شۇنداق خەۋەر تارقاتتى. ئەمەلىيەتتە ئەخمەتجان قاسىمى باشلىق يېڭى قۇرۇلغان ئۇيغۇر دۆلىتىنىڭ رەھبەرلىرى موسكۋادا كگبنىڭ ليۇبيانكا تۈرمىسىدە ئۆلتۈرۈلدى. بۇ مەزمۇنلارنى تېخىمۇ ئىلگىرىلەپ چۈشەنمەكچى بولسىڭىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق مۇئاۋىن رەئىسى، ئۇيغۇر ئىشلىرى ئۈچۈن سىياسەتشۇناس، سىياسىيون قەھرىمان خوجامبەردىنىڭ ئەسەرلىرىگە مۇراجىئەت قىلسىڭىز بولىدۇ. دېمەك، كگبنىڭ ليۇبيانكا تۈرمىسىدە، موسكۋادا ئەخمەتجان قاتارلىق ئۇيغۇر دۆلىتىنىڭ باشلىقلىرى ئۆلتۈرۈلدى. بۇ تارىخىي مەخپىيەتلىكنى پاش قىلىۋەتمەسلىك توغرىسىدا رەئىس شى جىنپىڭ شۇ چاغدا موسكۋادا، مەسىلەن، 2013-يىل 3-ئاينىڭ 20-كۈنى موسكۋادا تارىخىي مەخپىيەتلىكنى پاش قىلىۋەتمەسلىك توغرىسىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا يەنە بىر قېتىم جېكىلىگەنمىدۇ؟ يۇقىرىقى ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى. لېكىن جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ دىپلوماتىيە تارىخىدا ئىگىلىك ھوقۇق، زېمىن، تېررىتورىيەگە ئائىت جانىجان مەنپەئەت مەسىلىسىدە جۇڭگودا ئالاقىدار مەتبۇئاتلار يوشۇرۇنىدىغان مەخپىيەتلىك بار ئىدى. جانىجان مەنپەئەت مەسىلىسى جۇڭگو مەتبۇئاتلىرى يوشۇرىدىغان بىر مەخپىيەتلىك بار ئىدى. بۇ مەخپىيەتلىك، ۋەتەندىشىم، مەخپىيەتلىك بار ئىدى دەپ كۆرسىتىلدى. ئۇنداقتا بۇ مەخپىيەتلىك، ۋەتەندىشىم، قۇلاق سېلىڭ، يۇقىرىدا كۆرسەتكەن يېڭى قۇرۇلغان ئۇيغۇر دۆلىتىنىڭ رۇس بىلەن خىتاي سۆھبىتى ئارقىلىق مۇنقەرز قىلىنىشى، دۆلەتنىڭ نوپۇزى ۋە رەئىسى، داھىيسى ئەخمەتجان قاسىمىنىڭ رۇس بىلەن خىتاينىڭ پىلانى بويىچە سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈلۈشى شۇ ئەمەسمىدۇ؟ دەل مۇشۇ مەخپىيەتلىك، يۇقىرىدا ئېيتىلغان مەخپىيەتلىك شۇ ئەمەسمىدۇ؟ مەسىلەن، جۇڭگو مەتبۇئاتلىرى ھازىرغىچە رۇسىيە، جۇڭگو دىپلوماتىيەسىدە ئېغىز ئاچالمايدىغان، تىلغا ئالالمايدىغان مەخپىيەتلىك، زادى نېمىدۇ دەپ سوئال قويسىڭىز، بىز يۇقىرىدا كەلتۈرۈلگەن تارىخىي كونكرېت ۋەقەلەرگە ئاساسلانغاندا، ئەخمەتجان قاسىمى ئۇيغۇر داھىيسىنىڭ ئۆلتۈرۈلۈشى ۋە ئۇيغۇرىستاننىڭ شىبەيپودا رۇس بىلەن خىتاي سودىسىدا بىر-بىرىگە سېتىپ بېرىلىشى، مۇشۇ مەخپىيەتلىكلەرنى ھازىرغىچە جۇڭگو مەتبۇئاتلىرى ئاشكارا قىلالمايۋاتقان مەخپىيەتلىك بولماي نېمە؟ شۇ ۋاقىتتا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتكەن ئىدى. داۋامىنى داۋاملىق ئاڭلايسىلەر.